السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شیراز۔ اس ٹائم ناظرین تصویر ہے نشوئی چوک، چکسواری، ضلع میرپور آزاد کشمیر۔ ناظرین، گزشتہ کچھ دناں تو اے پلی تعمیر ہوئی رہی سی۔ اس طرح پہلے دن جلے کم شروع ہویا، کنکریٹ دیوار چڑھی سی، جلے بہت ناقص مٹیریل استعمال ہو رہیا سی، لیکن انشاءاللہ میں خود اس نی ویڈیو اپلوڈ کیتی سی۔ ماڑے نال جنہاں بندیاں ساتھ دتا سی، چکسواری نے سینئر صحافی عابد حسین چوہدری، عمران بلال صاحب، میں انہاں شکر ادا کرنا۔ ناظرین، ماشاءاللہ پھر اس تو بعد کم صحیح ہو گیا سی۔ میں میونسپل کمیٹی چکسواری نے چیئرمین چوہدری نعیم حسین پیال نا شکر ادا کرنا، ایم ایل اے حلقہ نمبر 2 چوہدری قاسم مجید صاحب نا شکر ادا کرنا، جنہاں نی کاوش نال ماشاءاللہ بہت اچھا کم ہویا سی۔ تے باقی تساں تکو ناظرین، کل جی میں ویڈیو لائی سی، اس نے وچ وی دسیا سی کہ جی شٹرنگ ہوئی رہی سی، ٹھیک ہے، راتی ناظرین بارش ہوئی سی، اسی وجہ سے تھوڑا ڈیمیج ہوئی گیا سی کم۔ انشاءاللہ او وی ٹھیک ہونا پیا، لگے بندے کم لگے۔ باقی انشاءاللہ ناظرین، اس نے پر لوہا بننا، سریا بننا، انشاءاللہ بہت جلد اس طرح لینٹر پیسی۔ اے ناظرین تکی سکنے ہو، لوہے نی کٹنگ ہوئی رہی ہے، انشاءاللہ اس نے بہت جلد لوہا بنی اوڑساں۔ اس تو بعد انشاءاللہ اس نے پر لینٹر پائی اوڑساں۔ میں پوری انتظامیہ شکر ادا کرنا۔ تکی سکنے ناظرین، بارش زیادہ ہونے کی وجہ سے سارا کچرا اس نے پر آئی گیا۔ میں ٹھیکیدار صاحب یہ گزارش کرنا کہ اس کی سوہنا صاف کری کے اس نے پر سریا بنیا جائے صحیح مضبوط، تاکہ ناظرین اچھا کم ہے۔ اگے جلے ناظرین دسنے سی۔ ناظرین، کل جے کہ میں تھلے ویڈیو خود بنائی سی، لیکن اج نہ تھلے جانا کہ بارش ہونے کی وجہ تو سارا تک کچرا بھی ہے جمع ہویا بہت زیادہ ہے۔ اس تو علاوہ ناظرین، تھلے سپ بھی ہوئی سکنے آں، کیونکہ بارش ہوئی ہے تے سپ ہونے آں، او ادھر جیہڑے سامنے۔ ناظرین تکی سکنے، بہت زیادہ بارش ہوئی سی۔ اتھے ناظرین گزشتہ روز کتے نے بچے سن، تقریباً چھ ست یا پنج سن، لیکن او وی بارش نی وجہ تو ناظرین رڑھی گئے آں۔ کل میں ویڈیو بنائی سی کہ کوئی بندہ ہیلپ کرے انہاں نی، بچے چائی کے جیہڑی کتے نی سائیڈ کری اوڑے۔ اس ٹائم بہت زیادہ بارش ہوئی سی، اس کی وجہ سے ناظرین رڑھی جاسن، ناظرین گئے رڑھی، کیونکہ اس ٹائم نظر نہیں آئی رہے۔ شاید کتے چائی کے سائیڈ کرتے ہوئے آں، لیکن صحیح میک شیور کوئی نہیں میں اس طرح۔ چلیں، دعا کرنا بچی جاں۔ باقی انشاءاللہ تکی سکنے ہو پرنالا بھٹیاں۔ انشاءاللہ وی دساں سی میں۔ باقی ماشاءاللہ کم ناظرین بہت خوبصورت ہوئی گیا سی۔ میں ایم ایل اے چوہدری قاسم مجید صاحب اور میونسپل کمیٹی چکسواری چیئرمین چوہدری نعیم حسین پیال شکر ادا کرنا، جنہاں نی کاوش نال ماشاءاللہ بہت اچھا کم ہویا اور بہت جلد ہویا۔ باقی امید کرنا انشاءاللہ وی اچھا کم ہوسی۔